السلام علیکم، میں سلیم اختر، سݨ رہے پئے یوٹیوب چینل دیہاتی ولاگ۔ امید ہے سارے ٹھیک ہوسو، خوشحال ہوسو۔ گرمی ݙاڈھی ہے تے ودے ٻڈا، ساہ توں ساہ چڑھیا ودے۔ گرمی اڄ پچھدی پئی ہے۔ ہݨ تاں سائے آئے ہیں، بھاویں ساکوں کوئی مار گھتے نا، تے بھاویں جیݙے دی سارے ڈھک ونڄے، اساں احتجاج نہیں کریندے۔ میݙی تے من، میݙی جان تے میݙی جند عمران خان، توں ایویں کر، چپ کر کے ٻہہ ونڄ، یا کنے غیر ملک نکل ونڄ۔ اے قوم نوھی اپݨا فائدہ چاہندی۔ انہاں کوں جتنا مار کٹ، انہاں دا جواب اے ہے کہ ساکوں جیڑھا نا، ساکوں تاں ملدا پئے۔ ہک اکھ میں تے 100 لیٹر چاہی پیا۔ کوئی تہاݙی جندڑی مرے، احتجاج کرو، ڈیزل مہانگے، پٹرول مہانگے، گرمی کھاندی، میرے اللہ توں رحم کر۔ حکومت ساݙے تے ذری وی احساس نہیں پئی کریندی۔ تے حکومت دا سیاسی بندہ او ہے جیڑھا لوٹا منگ کے استنجا کریندے نا، او آہدے میں سیاسی ہاں۔ تے ویندا پئے جوان۔ جیڑھا نا ایویں ݙو بندیاں کن پہنچݨ والا، انہاں کن پہنچ کے انہاں کن پچھدا بھئی مہنگائی کیویں ہے تے حکومت کیویں ہے؟ تم کیا چاہتے ہو؟ تمہیں حکومت بھاری ہے یا مہنگائی بھاری؟ ادھر آئے میرے پیر۔ یہ لوگ بھجنے کی قابل کوشش کر رہا تھا، لیکن میں نے اس کو واپس بلانے کے لیے کہا۔ پہلے یہ بیٹھا تھا آرام سے، یہ بھی بیٹھا ہے۔ ان سے پوچھنے والا یہ ہوں، سوال بہت آسان ہے اور قومی سوال ہے۔ آپ کو زیادہ حکومت لگ رہی ہے گرم یا گرمی زیادہ لگ رہی ہے؟ آپ بتائیں ادھر سے۔ نہیں، محسوس نہ کریں، بتائیں آپ۔ نو ٹین من، بتائیں کیا مسئلہ ہے آپ کو؟ سر اوپر کریں، بتائیں۔ گرمی زیادہ ہے یا حکومت زیادہ ہے؟ سوچ کے، آپ بتائیں بھائی۔ یہ لوگ شرماتا ہے، یہ نہیں شرماتا، یہ اپنے علاقے کا ٹک ٹاکر ہے۔ ادھر آئیں، بتائیں بھائی۔ آپ مجھے ایک ڳالھ تو بتائیں، آپ بتائیں کہ گرمی زیادہ ہے، یہ کیا؟ یا کر مرے، گرمی زیادہ ہے یا مہنگائی زیادہ ہے؟ مہنگائی۔ ایندے کوئی شک نہیں۔ اے گواہی تو میری تے جتی نہ اے پاتی ودے تے نہ اے پیندا رہندے۔ اے بندہ صحیح ہے۔ مہنگائی کون کیتی کھڑے؟ بابا گنجا۔ اوئے تیرے کھلے تے منہ مرویں ہے۔ ان والا۔ توں تپیا پئیں۔ رات تیرے گھر بھاڄی کس دی ہے؟ پکائی کون آوے؟ پکائی کون آوے؟ آہا، آہا، مہنگائی دی وجہ توں۔ 610 دا کلو ہے، 1 لیٹر۔ لیٹر کلو ہے۔ تو کس کا پتر ہے؟ ہاں، محمد حسین۔ محمد حسین کا۔ اس کو سدتے کیا ہے؟ پئیاں یا؟ سدتے کیا ہے؟ وہ نہ کرنا۔ مولوی۔ مولوی محمد حسین۔ تیکوں مولوی سݙن؟ او کی مولوی سݙن؟ او جیویں او۔ بھیݙاں میݙا گھاہ نواں وڈھا کھڑے، اڄ نویں ہل وہائے می۔ اچھا۔ مہنگائی کھاندی ہے، ہک ستھݨ ٻئی ہے، چولا ٻئی ہے۔ مہنگائی دے نہیں تے ہو کے نہیں تے کس دے ہو کے۔ پورا جوڑا ہے۔ پورا جوڑا ہے؟ تے ٻئی ہے کیویں؟ توں کیا پیغام ݙیوݨا چاہسیں میݙے چینل دے بارے، مہنگائی دے بارے، ݙسو۔ پتہ کائنی۔ پتہ کائنی؟ چلو ٹھیک۔ میں ہݨ جیڑھا نا ویندا پیاں، گرمی دے ہوکن جوان آکھے بھئی مہنگائی کھاندی ہے، گرمی کونی۔ تے اے جیڑھے نا بندہ جیڑھا موجود ٻیٹھے میݙے سامݨے، ایندا ناں ہے نکو کلاسرا۔ اے جیڑھا لکدا ٻیٹھے، ایندا کم ہے کھیر دا۔ اگر تہاکوں یقین نہ ہو، تہاکوں ݙکھا سڳدا۔ ایندے کول پیسہ ایویں پیا آندا ہے، ایویں پیا آندا ہے، کیویں تھریشر وچ بھوں نکلدا ہے۔ تے اے آکھے میں پاݨی کر لیندا کوئی نہ۔ توں کیا آکھݨا چاہسیں؟ کھیر ہی پاݨی لینا یا پاݨی کھیر لینا؟ توں کھیر ہی پاݨی لینا یا پاݨی کھیر لینا؟ آپ نے کوڑ نہیں مارنا۔ ہک میں کھیر والے کوں پچھا، میں خدا دی قسم نہ بشکیندا۔ اس نے پسند کریں گے؟ خیر،